مشاهدينا اليوم نسافروا إلى اليابان من خلال أكلتها المشهورة اللي تمثل ثقافة وهوية اليابان. كي نقولوا اليابان وماكلتها امبوسيبل ما نقولوش سوشي. اليوم راكم معروضين معايا لو ريستورون سوشيما سبيسيالمون سوشي. تابعونا. Monsieur Rassim, allez spécialement Sushima. Bon, alors Sushima, c'est une combinaison, tu as deux noms en fait, c'est sushi et ima. Alors sushi, ça veut dire sushi, les gars yarfou hakda. Ima en japonais, ça veut dire maintenant. En anglais, now. Donc là, on a fait une combinaison, un jeu de mots qui a fait que un truc qui va sonner bien avec les Algériens, avec la culture algérienne. Sushi, ça passe ça passe en français, voilà. Donc ça fait. Monsieur Rassim, d'après ma culture, نعرفوا باللي السوشي مصنف ضمن الأكلات السريعة في اليابان. علاش؟ باسكو يقولوا باللي الشعب الياباني ils sont actifs. Oui, à la base, c'est un repas traditionnel japonais. À la base, c'est un peu du street food, c'est un peu du fast food. Ça a été développé, le sushi il a été plus développé aux États-Unis qu'au Japon. À la base, c'est une culture japonaise, mais aux États-Unis, en Europe, ils ont un peu universalisé le sushi dans le monde. Il y a certains restaurants sushi dans le monde, ils sont très chers. Il y a كل واحد وين يقدر يبوزيشوني روحه. Après c'est une question de prix bien sûr. Ça se voit بلي راك متأثر بثقافة اليابان، سي بور سا راك حليت هنا ريستورون سوشيما. هي متأثر بالسوشي بلوس بون ما نقدروش ما نتأثروش بالثقافة تاع اليابان باسكو c'est une grande culture, c'est un grand pays. Le sushi دركا في العالم دركا c'est une nourriture, c'est une gastronomie qui est présente partout dans le monde. On a osé جبناه للجزائر parce que c'est parti d'une passion. باسكو كيما نعرفوا حنا كيما قلت لنا من قبيله الشعب الياباني سون اكتيف، مي هنا اون الجيري حبوا يردوهم ثاني كيما هما اكتيف. واش من عام دخلت لنا السوشي هنا في الجزائر لينا ناكلوه ثاني؟ Bon, on a ouvert هنايا Sushima في سيدي يحيى, on a ouvert en 2014. En 2014 فتحنا باش نجيبوا une nouveauté aux Algériens, un changement. Moi chez moi le fait حاجة جديدة pour changer يعني. Chez pizza, burger, tacos, voilà. Donc on a apporté un truc nouveau. Voilà. Bon, déjà à la base, on est des passionnés de décoration avec mes associés, qui sont ma famille bien sûr, mon beau-frère, ma femme et sa sœur. On est des passionnés de la décoration, où on a essayé de respecter un peu la culture japonaise avec un peu de modernité. ما خرجناش بزاف من les couleurs japonaises. Le bois brut c'est très japonais. Le bois brut, les couleurs hakdaya sombres, béton, c'est très minimaliste, c'est très on a essayé de joindre un peu les deux. Voilà. Et à chaque voyage كنا نجيبوا des petits articles hakdaya معنا. Le poisson, c'est un produit essentiel dans le sushi. C'est un aliment essentiel dans le sushi. C'est la base du sushi. Il y a des pays qui ont développé à leur façon, quand ils ont introduit le poulet, le bœuf. Il y a d'autres aliments qui les jaoum à l'ouest. Mais essentiellement, le poisson, c'est un ingrédient essentiel dans le sushi. Il n'y a pas de sushi sans poisson.
كويزين تاع لو ريستورون سوشيما. رانا مع لو شيف وليد لو سوشيمان راح يورينا لا باز تاع لو سوشي. مرحبا بك معنا في لا كويزين سوشيما. بون لا باز دو سوشي لو ري. لو ري معنا نطيبوه يربوزي 30 مينوت، نفتحوه نبردوه كدايا و افيك الفيناك تاعو سبيسيال. كيفاش تبخروه باللاكتوز والخل؟ راهي عنده اباري تاعو يطيب فيها معنا رايس كوكر 30 مينوت، نحيوه نبردوه كدايا وعنده فيناك سبيسيال ديالو. باش نذكروا متتبعي قناه شمس ايفي انه لا باز تاع السوشي اللي هو الروز، كانوا في البدايه يبخروا الروز وسموه بالناري سوشي، وبعدها كانوا يديروا الروز نصف متبخر وسموه بالناماناري، وبعدها سموه بالهايا زوشي اللي هو السوشي السريع. مادام بون لو سكري كاع في السوشي هو لو غي مادام. لو غي حنا لو غي تاعنا سبيسيال سوشي. وليد دوكا سي لو مومون باش ندوق السوشي. مرحبا بك، نتفضلوا الفوق. زين فضلك. بون حنايا عندنا نبداو بلا فيضال، هذا ديجا درنا له الروز. وشنو هاديه؟ علاش ديروا هذه؟ هادية السوشي كاع فيها باش يحكم فيها الروز. السر تاعها انا. السوشي هادوما لي فيضالك. بون حنايا نديرو لهم الروز ومن بعد نديرو الميلونج تاعنا، سا ديبونش فيه لانغريديون داخل. وشنو لي زانغريديون اللي تخدموا بهم؟ بون كاين بزاف لي ميلونج، مي حنايا عندنا اللي نديرو لهم لا بلوبار نديرو لهم صومون افوكا، وعندنا دوراد، عندنا كروفات، يعني على عندنا حسب بليزير ميلونج لو كليون. ايوا وتسمى الكليون اللي يحب نديرو له حنا. فوالا. دوكا واش راح دير له؟ بون هذا حنديرو بيريفيا، عندنا ميلونج اسمه بيريفيا، وهذا عندنا ميلونج واحد اخر نديروه دراغون. هادو لي دو ميلونج راني حنديرهم. بون راح تبدا دوك توجدهم. بون نبداو بالدراغون، هذا ميلونج دراغون. بون نشوفو النص نقطعوه، هذا ميلونج اسمو كاليفورنيا، هذايا نص كاليفورنيا يجي واحد